بچا بخیر بریم، بخیر، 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 بخیر. بچو سلام، صبح بخیر. اینو وقت خوب کده، چراغ خور گل کده. کس مریض خو نیه؟ مطمئنی سر خود خو؟ آمدیم از این به بعد مربوط قماندانی امنیه میدان میشیم. واقعا تشکر مونم از مسئول هماهنگی کل بودجه مالی از مو که واقعا در قسمت بودجه مالی در هر برنامه از مو، در هر کار از مو واقعا زحمت کشیده، آقای عبدالخالق قلزاده از شهر سیدنی استرالیا. به نام یاد خدا. بیننده های خوب رسانه بیسود، سلام خدمت همگی شما. شور و شوق امتحان کانکور، شور و شوق جوانا و بچا ما رم شب در جاده های برچی کشانده. قسمی که می‌بینید تازه ملا آذون داده، ولی کل بچا در اینجا جمع هسته. طرف امتحان کانکور میدان وردک موره. از دعای خیر همگی از شما دوستا رو می‌خواهیم. ما هم آمدیم در اینجا ببینیم که ترانسپورت ها کلگیش آماده است. حدود هشت دانه کاسر است برای فعلا. ببینیم اگر کمی کد باز کاسر اضافه مونیم دیگه. دعای خیر همگی دوستا رو در این قسمت می‌خواهیم. دوستای عزیز، همی شور و شوق و اشتیاق کانکور بلده آدم یک روحیه دیگر میبخشه. باعث از همی شد که ما شب بیم منتظر بشینیم، در جاده های کابل قدم بزنیم. دیگه واقعا انتظار ما پایان رسید، یعنی برای فعلا برنامه روبرا شده، همگی بچه آماده هسته. دیگه ما میریم طرف برنامه، برنامه روبرا منیم. موتروانا در او بنرا رو می‌زنه، شاگردام کلا بال شده هسته، کارها همگی شروع براسته. تا آخر از این گزارش که از ما باشه، این گزارش زیبا، جالب و دیدنی هسته و ببینید که چقدر بچه ها با انگیزه هسته و چقدر با انگیزه طرف امتحان کانکور حرکت می‌کنه. طرف ما یک شعار در پیش هر موتر رو داریم، بنر استه: با امید به آینده. یکی از گزینه‌های ما است که ایره تعیین کردیم و به سوی از همی شعار انشالله پیش هم خود رفتیم و عملی کار خود کردیم. دیگه تشکر که بازم بیننده هستید، تا آخر از این ویدیو بیننده باشید. خلاص شد؟ بیا یک دوتا شما. خو اینجا چوکی جای بجای کده؟ بچا سلام و صبح بخیر. کس دخواه خو نی هم یعنی؟ مطمئنید بیدارید؟ خب. رنگا مینگرید یا سیاه سفید؟ خب، همگی کارت داره؟ خب. بیشک. تو بیاد کامرا ماینیسی؟ اینجا بلش تو. عطر زدین؟ اینه بچه همگی کاردایش هست که خودش یک دفعه بال کن. انا. تشکر. تشکر بچه. هر کس جایش تنگ است خب بگه، خب؟ گفتن هم کمدانشون پالوان اگه هستی دیگه. خب تشکر سیه. آره. خب بیا که بریم در موتر دیگه. ها؟ 4:30، 4:30. فیکس 4:30. باشتم بچه را. بچه سلام، صبح بخیر، خوبین؟ مطمئنید کلگیشون بیدارین؟ خب. کاردایش مست قد خودون شما کلگی شما؟ کدام کس خو گم نکده؟ خب، یک دفعه بور کنم مورا. خیلی زیاد ببخشین. مرا سیاه سفید مینگرید یا رنگا؟ بودیده؟ خب، بچه همگی کاردای شما بودیده، خب؟ صحیح است. تشکر. جای بجای منی؟ خب، بارد. ناوقت کدی؟ جوری؟ بخیر، سلامتی، خوب هستی؟ خب، بیت چی موده؟ چی دیگه؟ د موتر دیگه بریم. د مجموع فکر کنم دو موتر شده. بچو سلام، صبح بخیر. اینو وقت خوب کده، چراغ خور گل کده. خب. مطمئنید کلگیشون بیدارین؟ خب. نه، ما خواو نیم که گپ می‌زنم. چیسته؟ امی کاردای خو همگی شما بردین؟ یک دفعه بور کنم وارا، بسیار ببخشید. بس خیر. صبر کو. امور بال که نگرم ما بینگرم خو. بس پاک بود. یعنی دوستای عزیز، همگی کردای خو آورده. کرد ترانسپورت از کلگی شی استه. خب، کدام کسی در جایش خو نمانده، نه؟ خودشون. خب، خداحافظ شی، بخیر. جان. نه، خلاص داره. خب، بچو سلام و صبح بخیر. مطمئن کلگی شما بیدارین؟ خب. کس مریض خو نیه، ناجور خو نیه؟ خب. اما کردای شما استه؟ خب، یک دفعه امور بر کنین، یک دفعه بینگریم چطوره؟ او، شک چقدر نو نگاه کردین. خب. آی، شو خونو نداره یا کی. اونو دیگه. خب، صحیح است، تشکر، خیر بینگرید. نگران اصلا نباشید. خب، ساعت 4:30 بجه حرکت نیم، پیش از رسمیات 8 بجه در اصلا شروع نمیشه. نگران نباشین. ها؟ دیگه چند نفر باشه؟ 20 نفر زیاد تعداد بالا میشه. خیر، ما حساب منم، ما جور منم. یک کار کو تو. هم وظیفه از تو. هم کوستر اول شروع کو، بسته بشور حساب کو تو آخره. آره. بخم هم تو خوب تیز جدی. خب. بچه سلام و صبح بخیر. بیخی ما رنگ همین گرم. کردای خو آوردین؟ اصلا نگران نباشید. پیش از 8 بجه شروع نمیشه، پیش از رسمیات. کردای خو آوردین؟ یک دفعه امور اگه بر کید چه رقم میشه؟ از کسی انتخاب رشته شی و پاندک شی ده جای شی خو نمانده. خب. کانگار میگی یا برگر میگی؟ برگر، برگر، برگر. خلیفه نگی. صحیح است. تشکر. نه، مو خود مقدر شما. باشو، سلام، صبح بخیر. ویا، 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 او تو جوگا انداخت. بچه ها، کلگیشون بیداری؟ کسی مریض که نیه؟ نه. نفر خوب بکزم. سوم دفعه نشون داده. نشون داده؟ نه، نه، فقط نفر حساب. نفر حساب. دیگه بگی چک. باشو، سلام. باشه، جونی کسی خود نیه. نه، نه، شما کلام نیسته. خب چیه؟ کسی مریض خو نیه؟ نه. مطمئنی سر خود خو؟ خب. کردای خو آوردین؟ آره. بر که دیگه. ببخشید بچه. نه، مطمئن سر؟ خب، خوب، بخیر. صحیح دیگه. دیگه زیاد اذیت نشوید. صحیح، صحیح، صحیح. تشکر، تشکر، تشکر. جان، نه، نه، اصلا رسمی پیش از 8 بجه شروع. نگران. ما 5 سال دیگه. سلام، صبح بخیر. کسی مریض نیه؟ نه، نه. اگر مریض هستیم، خب بگید. نه، نه، نه. نه. آمبولانس بلدیشن طلب کنید، آمبولانس بگیرید. کردای شما چک کرد؟ آره. صحیح، صحیح. جایش برسته تنگ نیه؟ نه. جون بلده نفر گفت. آره، آماده است که نفر بشنه. خب. یعنی نفر کم بوده یا نفر جایش هسته؟ نه، اصلا میگم اگر نفر زیاد شد، باز چک کنید. خب، خدا کنه که بچه ها نمانده باشن. ما به این ترس می‌خورم که. دوستای عزیز، کوسترا حرکت کرده بخیر. خب، بچه ها حرکت، برین، بخیر برین. اللهم صل علی محمد. موتر اول بگوی کم آهسته‌تر بر یک لازوری خو. بیا، بیا. یا بسم الله الرحمن الرحیم. بیا دیگه، برو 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 که ناوقت شد. بچه بخیر بریم، بخیر، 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 بخیر. بچه بخیر بریم. در رایه؟ یک را صبر تو خلیفه. او تازه زنگ زده؟ یا خدا، پیاده یه؟ خب اگه نمیشه ما و شما بریم. چی رقم؟ خیر، نه مشکل نداره. والا یعنی که در جای مون نخوره که نرفتیم. دوستای عزیز، واقعا تشکر می‌کنم از کسایی که اسپانسر مالی از این برنامه بوده. واقعا خودون شما دیدین دیگر راه رفته. مو بر فعلا فقط منتظر یک از شاگردا هستیم، اولادای غریب است بیچاره. ما کورلا رو بر از او طلب کردم، در اینجا منتظر از امو هستیم. کاسرا رو کلگیش روان کردم، سر از ناوقت نشه. واقعا تشکر می‌کنم از مسئول هماهنگی کل بودجه مالی از مو که واقعا در قسمت بودجه مالی در هر برنامه از مو، در هر کار از مو واقعا زحمت کشیده، آقای عبدالخالق قلزاده از شهر سیدنی استرالیا. و واقعا تشکر می‌کنم از تک تک قومای استرالیایی که در تمام برنامه‌های از مو سهم می‌گیره. واقعا یعنی من امصبح خودش خودم خیلی انگیزه گرفتم، چی برسه به ای که نو کوستر، چی هشت کوستر، کلا همگیش یک جای حرکت کرده. واقعا جای خوشحالی است. این برنامه از مو با هماهنگی مالی باش. ما یک دفعه دمی از میدان زنگ زده، از قماندانی. خو بله قماندان صاحب، سلام، تشکر، شما خوبین؟ ما وقت حرکت کردیم، ما زنگ زدیم، بر از همون شماره دیگه زنگ زده بودیم. اگه اونا این طرف، خب برو خیره، ما دمو میدان شار که رسیدیم از همونجا یک جای شیم. باشه باشه، تشکر، خوب، خداحافظ. تشکر مونیم که اسپانسر مالی از این برنامه از مو، حاجی کاظم سیفی، یکی از خیرین محترم شهر سیدنی است. واقعا همیشه در قسمت خیلی از برنامه‌های دیگه سهم گرفته، واقعا خیلی همکاری خوب داشته. بازم تشکر مونیم ازش که در این پروسه سهم گرفته. رحمان مرادی، یکی از جوانای فعال است. رحمان مرادی واقعا یعنی هر چی تعریف بکنیم از ایشان کم است. واقعا نهایت زحمت کشیده در هر عرصه و در این قسمت هم اسپانسر شدن. واقعا خیلی از ایشان تشکر می‌کنیم. و دیگه عباس محمدی، یگانه یادگار شهید عبدالحسین محمدی است که واقعا همیشه در قسمت برنامه‌های فرهنگی، چی در کابل بودن چی فعلا در اونجا است، در هر عرصه زحمت کشیده. این سه بزرگواری بودن که در قسمت اسپانسر مالی از این برنامه سهم گرفته. دیگه دوستای عزیز، من میرم که فکر کنم خب بیت بیت بیت. خب دوستای عزیز، من میرم، تو بل شو. مو موریم از خاطر که کسی که پس مانده بود فکر کنم راه نابلد بود، تیر شده. می‌رسیم که چی گپه. سلام، چطور، خوبی؟ کجا رسیدین شما؟ آمده، آمده، معلوم میشه. برو، میایه خیر. نه دیگه، حال خلاص است. خب بیننده‌های عزیز، ما همیتو آمدیم بر فعلا، چون برچه مربوط حوزه 13 می‌شد، نیروی امنیتی در اونجا هماهنگ بود، با ما همکاری کردن و فعلا هم آمدیم. از این به بعد مربوط قوماندانی امنیه میدان میشیم. در اینجا آمدیم، اینا همگی شاید دو لنجر موظف هسته که از این به بعد در قسمت امنیت ما اینا همکاری خواد کردن. ما قبلا با اینا هماهنگی کرده بودیم، اینا همگیشون نیرو آماده هسته، با ما هماهنگ خواد بودن. ما یکم پیشتر آمدیم تا کاسترا بقیه برسه. باز انشالله همگی ما هماهنگ حرکت خواد کردیم. قاری صاحب، سلام علیکم، خوب هستی؟ بخیر، سلامت؟ تشکر، سلامت باشی. خیلی خوشحال هستیم، تشکر از اینکه ما که زنگ زده بودیم حرف از ما را قبول کردین، در اینجا در قسمت امنیت آمدین. زنده باشین. تشکر می‌کنیم از شما. وقت زیاد وقت برآمده بودین یا نه؟ خیر، یک نیم ساعت، 40 دقیقه میشه ما برآمده بودیم. از خاطر اینکه ما وقت آمدیم که این ما تیار باش، مثلا شما با ما انتظار شدیم. از خاطر یک 40 دقیقه ما انتظار کشیدیم. کدام گپ نیست، از خاطر این مسئولیت ماست، وظیفه ماست که ما خدمت هموطنان خود کنیم. تشکر، زنده باشه. دوستای عزیز، اینا حدوداً 40 دقیقه منتظر مانده. خیر است انشالله، باش دیگران برسه، باز اینجا حرکت می‌کنیم انشالله. تشکر، تشکر. هوای پاک مثل روی دلبر، بل و پلته شده چون موی دلبر. رواش کوی بابا خدا جان، سفیدتر بر فضل بازوی دلبر. بیا بیسود بریم میله کنیم و غم و درد ده کو ایله کنیم و قد بیسود می بیا آواز پک خو، پاریس و لندن خیله کنیم و. بسود راه هنر درگه هزاره، مکان دنگل و جرگه هزاره. برای هر مسافر قید و ناقید، خانه آجه خانه بیکه هزاره. بسود رافتی کجو از یاد تو نره، حس اول تگو از یاد تو نره. قله خشک کوه بیرون سنگ شانده، قوم دیق و گمو از یاد تو نره. بسود تا ننگرهار، بسود تا بلخه، بسود تا گرد گوشه مانند قلخه. بسود هزار و بلگو ریشه داره، قصه مو بسودی ها خیلی تلخه. بیا بسود بریم میله کنیم و غم و درد ده کو ایله کنیم و قد بسود می بیا آواز پک خو، پاریس و لندن خیله کنیم و. خب دوستو و عزیزای دل، کاروان امید ما امروز به خوبی و خوشی رسید. بچه رفته طرف امتحان، فعلا در ساحه تلاشی استه. کاروان امید از ما رسیده. واقعا بازم تشکر منیم از کسایی که در این قسمت حمایت مالی کرده. واقعا تشکر منیم از اونا. اونا یک گزینه را باز کرده تا ما بتونیم فعالیت های خود بیشتر بکنیم. دیگه قسمی که شما شاهد هستین، ما در آستانه اعلان کرده بودم، در اینجا دو صفحه بر فعلا کار می‌کنه و صفحه که قد از ما همکار است، کنگره محصلین بهسود است که واقعا همیشه کارهای عملی را انجام میده، خصوصا در قسمت برنامه مسابقات کتابخوانی و دیگه بقیه برنامه فرهنگی که در بهسود بر فعلا گرفته میشه، در کابل گرفته میشه، اینا هماهنگی می‌کنه، واقعا کار می‌کنه. از تمام مکاتب بهسود، چی C اول، چی C2، از تمام ساحات د او کنگره اد استه و د او کنگره اینا همگیش با هم عضو داره و یک جای کار مونه. دیگه جمع اعضای رفیقا که امروز قد از مو آمده یک جای کلگی مو، اینا جمع اعضای کنگره استه که از ما یک جای آمده و کلگی مو در اینجا آمدیم و بچه ها رساندیم. برای فعلا بچه ها او طرف رفته و ما بیکار هستیم. هم اینجا گفتیم یک لحظه یک صحبت داشته باشیم، قسمت اول هم اینجا ختم بکنیم، بعد در قسمت دوم زمانی که بچه ها از امتحان با شور و شوق و هیجان خلاص شدن، باز کد از اونا انشالله صحبت هم خواد داشتیم. دیگه وقتی که تعیین شده بود، تعیین کرده بود، در وقت معینه در اینجا بچه ها رسیده در سر صف. دیگه کاروان خوب شد، به خوبی و خوشی رسید. بازم تشکر می‌کنیم از مسئولین امنیتی. زمانی که در قماندانی امنیت زنگ زدم، هماهنگی کردم، در حوزه 13، اینا همگیش در قسمت همکاری کردن، هر کس در ساحه خود خو ما را همراهی کردن، رساندن. دکتر صاحب صحبت داشته باشی، خوب بفرمایید. بسیار خوشحال میشم استاد. اولا عرض ادب و سلام دارم تمام بیننده ها و استاد محترم و تمام اعضای کنگره محصلین بهسود. ما اسم محمد نصیر است، از پوهنتون طبی، محصل پوهنتون طبی کابل سال دوم، یکی از اعضای کنگره محصلین بهسود. اما امروز ما طبقی که استاد نثار فرمودن، ما امروز با کاروان شاگردان بهسود برای کنکور آمدیم. بسیار خوشحال هستیم واقعا. امروز ما بچه ر دیدیم با یک انگیزه خاص، با یک شوق خاص، با یک نظم خاص اینجا حضور یافتن. تمامشان با انگیزه خاص آمدن در اینجا، یک نظم خاصی داشتیم. واقعا این چنین برنامه ها برای انگیزه دادن نسل های بعدی و رشد در قسمت تعلیم و تربیه بچه ها و فرهنگ بچه ها بسیار مؤثر است و ما باید قدردانی کنیم و این چنین فرهنگ ها را ترویج نماییم در آینده هم. و تشکر می‌کنیم از تمام کسانی که در این قسمت استاد نثار همکاری کردن و استاد نثار با ما همکاری کردن، با شاگردان عزیزی که امتحان کنکور می‌دهد همکاری کردن. واقعا جای تشکری است از تمام سپورترهای عزیز. خوشحال هستم، به امید هرچی فعالیت بیشتر در قسمت معارف انشاءالله. تشکر، زنده باشید. آقای شفیق، صحبت کن، کامرا در خدمت. سلام، درود خدمت تمام دوستان. با اجازه استاد محترم، شما دوستان، تشکر می‌کنم از کسانی که در قسمت همکاری از این برنامه، یعنی برنامه با امید به سوی آینده همکاری کردن، خصوصا کسایی که در بخش مالی همکاری کردن. واقعا امروز ما آمدیم با یک شوق و علاقه خاصی. قبلا هم ما آمده بودیم با دوستان خود ما برای امتحان، ولی امروز یک قسم دیگه بود برنامه. همگی یک جا با شوق و علاقه آمدن، در صورت که در بین محصلین انگیزه تحصیل خصوصا در بخش دانشگاه ها از بین رفته بودن، اما بازم امروز ما دیدیم که یک امیدی است برای فردای بهتر. تشکر می‌کنم بازم از کسایی که در قسمت همکاری کردن. سلام و عرض ادب خدمت بینندگان عزیز و مردم، بینندگان بهسود زمین و استاد نثار و همکاران عزیز. جوانان بهسود زمین امروز می‌آیند که سرنوشت خود را تغییر بدهند. با سلام و درود خدمت تمام دوستان عزیز، بالخصوص دوستان عزیز ما اعضای کنگره و استاد محترم استاد نثار عزیز. خوب، امروز بسیار جای خوشحالی است که همه شاگردان بهسود زمین ولایت میدان وردک با شوق و انگیزه می‌خوای امروز سرنوشت خود را معلوم نمایه و سرنوشتی که آینده ساز خود، آینده اندران رقم می‌خوره. و تشکر می‌کنم از حمایت مالی کسانی که در این برنامه ما را حمایت مالی کردن. بازم تشکر، موفق باشید. بسم الله الرحمن الرحیم. عبدالرزاق واحدی هستم، عضو کنگره محصلین بهسود. دیگه امروز آمدیم یک با شوق انگیزه خاص، همیتو با نظم. دیگه گپا رو گفتن دیگه. یک تشکر می‌کنم کسایی که حمایت مالی کردن، دستشان درد نکنه. تشکر، زنده باشید. تشکر. خب دوستا و عزیزای دل، قسمی که رفیقای اعضای کنگره صحبت کردن، واقعا جای نهایت خرسندی و خوشحالی است. با نهایت خوشحالی آمدیم اینجا. دوستای عزیز، اینا جمع خلیفه هست. اینا چای صبح داره و مخورم اینجا. باشته که بینگریم. چای خوردین؟ باش، ما میم دیگه. خب دوستای عزیز، خلیفه زیاد خوش نداره قد رسانه گپ بزنه، بازم خیره یک دانش پیدا می‌کنیم. خوش داری؟ اینمی سرکرده، اینمی گپ بزن رئیس. رئیس گپ بزن. دوستای عزیز، در بخش ترانسپورت یک نفر رئیس تعیین کرده بودیم که باید امزو قسمت ده همچون کاروانه یک رئیس مهم است نه که رئیس کاروان باید پیش شوه و هماهنگ بکنه، ده بقیه موتروانا زنگ بزنه. موتروانا واقعا سر وقت آمدن، تشکر نیم از شی، پیش از ملا آمده بودن همگی شی. دیگه رئیس هم شیشته قرار چای مخوره صبحانه. نه خیر نشی، نخیز، نخیز، نخیز. تشکر، جور باشی، سلامت باشی. ای برار خوش خورده، چای بخیر. نه، در مابین گیلاس چای انداختیم که چهار چهار نفر یک دانه پنیر داشتیم، یک نان جوره. خب ببخشید، در قسمت چاشت، در قسمت چای صبح ما حتی از بس مصروف بودم که نان بلده خود خو نوردم. در نان چاشت باز انشالله نان می‌رسه. بخیر، بخیر. چطور بود؟ از رو بخیر آمدی؟ بخیر آمده. کاروان خوب بود. بسیار خوب، بچه ها با نظم بود، بچه ها بیادر تحت امر کمانده بود، بچه ها هیچ کدام سرپیچی و چیزا نداشت. بازم یگان سرپیچی که از ما شده بخشش باشه. نه نه، خواهش می‌کنم، بسیار برنامه شما از ما خفه نباشید. خواهش می‌کنم، بسیار برنامه منظم بود. در نظر از تو من حیث یک موتروان ما پرسان منم، اگه همچون برنامه گرفته شد چطوره؟ برنامه برنامه خوب است. ما که امسال سال اول ما نیست، چندین سال است که ما آوردیم دم اینجا. یک فقط امسال که نامدیم یک جایش تغییر کرده. هر سال بود در بیس بود، امسال در این سمت در پوهنتون ولایت میدان وردک آمده. نه نه، منظور از من این است که مثلا امسال با یک کاروان آمدیم یک جا، ولی از پیش تکی تکی هر کس تکی می آمدیم. تونس می آمد، پلنگ‌کوج می آمد، سراچه می آمد، کاستر می آمد. ولی این رقم که امسال آمدیم بسیار با نظم، بسیار دیگه که تا مردم های مسئولین های دیگه ولسوالی های که آمده از ما بسیار هم تو سعی می‌کرد، سعی می‌کرد، میگه سعی که بسیار هوا بسیار هنوز خوش شد که والا آفرین نظم و چیز از یا. دوستای عزیز، همیشه ما به دنبال از همی هستم در هر چی یک برنامه منظم سنجیده شود. واقعا امروز زمانی که به اینجا آمدم از دیگه ولسوالی های میدان وردک که بودن، اونا زمانی که می‌دیدن واقعا یعنی با کاروان همگی سعی می‌کردن. دم راه که می‌دیدیم همگی با کاروان سعی می‌کردن، اصلا طرف دیگه نمی‌دیدن، توجهش جلب می‌کرد. خب دوستای عزیز، تشکر که تا ایندم بیننده بودید. این بود قسمت اول برنامه از ما. منتظر قسمت دوم باشید، ببینیم بچه‌ها زمانی که از چی فارغ شدن، از امتحان خلاص شدن، باز انشالله با جمع کسایی که امتحان کنکور داده و از اونا، همراه از اونا صحبت و مصاحبه هم خواهد داشتیم. تشکر تا ایندم بیننده بودیم. رسانه بهسود، رسانه مردم، از خود مردم، بلده مردم.